عمران جاني جو خير. مونکي تنهنجو انتظار ڪيو هي. يار پارو. السلام عليڪم. جهانگير. سائين ڪهڙا حال خوش آهيو؟ چڱا ڀلا تيار سڀ خير. انٽروڊڪشن آهي؟ ها. يار پنهنجي يار گڏ پڙهياسين انٽر تائين. صحيح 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 ٻيو خير خوشيت آهيو. هاڻ حڪم ڪر. رهن. ها. ٻڌ توکي مون چيو نه هن کي نه وٺي اچجانء اڪيلو اچجانء. تو چيو اڪيلو اچجانء نه. ها. يار اصل ۾ ڇا آهي هن ڪڙهائي مون کي کارائي پوء اوچتو تو فون آيو مون چيو هاڻ وڃان ٿو پوء هن کي وٺي آيس گڏ. اصل ۾ هن وٽ موٽر سائيڪل هو ڪونه پوء. ماري ڇڏ يار. هو منهنجو. تون هن کي تون هيئن ڪر هن کي ڏي اجازت. پوء پاڻ ٿورو ڪم آ. نه نه هن کي اجازت ڏي نه هي هليو ويندو. ٺيڪ آ ڪو مسئلو ئي ڪونهي. آئون بيٺو آهيان. 5 منٽ جي ڳالهه به هيء ننڍڙي هن کي چوان ته هليو ويندو. بل اجازت ڏينس پوء واپس. ها اويو جهانگير پوء هاڻ تون هي ڪر تون ڀلي هل. ڇا دفعا هل. نه يار هو ڇا آهي ٿورو عمران سان ٿورو پرسنل سمجهي ٿو نه ٿورو گهريلو مسئلو آهي اهو ٿورو حل ڪرڻو آهي ان جي لاء تون يار. ڪڙاين مال گڏ هئاسين هينئر وري ڇا ٿي ويو؟ ها چلو ٺيڪ آهي هڪڙو منٽ بيهه آئون هڪڙو منٽ بيهه. تون هيئن ڪر هن کي واقعي جواب ڏي فيملي جو مسئلو آئون ڪيئن ڀلا يار دوست آهي ماڻهو سڀني کي ٿوري ٻڌائيندو آهي تون گهر جو ماڻهو آهين هاڻ تون تون موڪل ڏي يار جلدي جلدي جواب ڏي جلدي سچ ڪري ڇڏي يار. وڃ وڃ هن کي چئو وڃي ڇا ڪهڙي کنڌي آهي وڃ وڃ وڃ. او جهانگير هاڻي تون منهنجي موٽر سائيڪل کڻ تون ڀلي هل پوء پاڻ شام جو ملي وٺنداسين يار هو ڇا آهي ٿورو عمران سان ٿورو پرسنل سمجهي ٿو نه ٿورو گهريلو مسئلو آهي اهو ٿورو حل ڪرڻو آهي ان جي لاء تون يار ڀلي وڃ. يار عجيب ڳالهه پيو ڪرين فاضل سڄي زندگي شراب گڏ پيتي ٿي چوريون گڏ ڪيون ٿي. اڄ پرسنل ڳالهه ٿي هلي يار. ٺيڪ آ تون بيٺو هج ڀلي هڪڙو منٽ. بيٺو هوندو گڏ بيٺو هوندو ڇا آهي يار مڙئي بيٺو هوندو ڇا آهي يار. مسئلو اهڙو آهي هي بيٺو هوندو ڇا مطلب گهر ۾ ماڻهو وٺي ويندو ڇا. ڌڪ ته ڪونه هڻو بس بيٺو هوندو ڳالهه ٻڌندو. ڳالهه ئي مسئلو آهي ڳالهه جو نه. ڪنهن سان ڪندو ڪونه ڪنهن سان ڪندو ڪونه. ها جهانگير تو خبر ڪونهي ڪنهن سان ڪندو. يار قسم سان هن سان ڪجهه چوندس هي هميشه لاء ياري ٽوڙي هليو ويندو پوء پاڻ لوهه ٿي ويندو يار. يار توکي مون هروڀرو گهرايو نڀاڳا تون هن کي ڇو وٺي آيو. هل ٺيڪ آ منا ٿو نه نه آئون روانو ٿو ڪريان بس تنهنجي ڪري عمران آئون بس روانو ٿو ڪريان ياري ٽٽي ته اسان جي ٽٽي. چيو جهانگير ايترو منهنجو واسطو ڪونهي هروڀرو جهانگير اچي هتي بيهي رهي سٺي ڳالهه ڪونهي اسان جي پرسنل ڳالهه آهي تون يار تون وڃ مون کي سچي منع ڪئي آهي نه ته آئون توکي سچي پاڻ يار آهيون. آئون ڳالهايان ٿو عمران سان عمران جي تائون. او جي ڀا ڪهڙا حال آهن. عمران ڀا لفٽ ئي ڪونهي. جاني لفٽ ئي لفٽ آهي ٻيو خير آهي خوش آهين. آء ڪهڙيون خبرون پيو ڪري. ڪير فاضل؟ ها. چئو فاضل خير ته آهي. تون ڪونه چيو هن کي روانو. مون ڪڏهن چيو آهي؟ ها؟ چي مون کي چي پرسنل ڳالهه آهي هن کي روانو ڪرا الا مون کي. نه يار جهانگير دوست آهي پنهنجو يار. يار فاضل ها هن پينٽ کان ڪا پرسنل ڳالهه ٿيندي. هي پينٽ نه کي ڏني آهي مون ڏني آهي. اڇا يار ڏي مون. نه هن جا پئسا توکي ڏنا آهن. پئسا هاڻ هزار جي شرٽ جا 100 روپيا ڏني آهي ٿورو ڪئين مون تي مون تي ٿورو ڪئين. توکي ڏيان ٿو نه ڀاء هاڻ تون. اي مون تي ٿورو ڪئين. توکي. وڏا استاد آهيو پاڻ پاڻ ۾ مليا ويٺا مون کي هروڀرو ٿا پريشان ڪري ڇڏيو آهي. بهرحال سڀ ڳالهيون هڪڙي پاسي ڳالهه کي ڪليئر ڪر هاڻ ڇا هاڻ تون چئي چوڻ ڇا ٿو چاهين. آئون هيڏانهن هوڏانهن ڪونه ٿيندو هوس جيڪي ڳالهه آهي مين سامهون ڪريو ڳالهه ڪليئر. هل پرسنل يار تي ڳالهه ڪر ڇو. ڳالهه اها آهي ته فضل او عثمان سڃاڻي. عثمان ڪهڙو؟ يار عثمان پنهنجي پاڙي ۾ ڪونه ويٺو آهي. اوسو اوسو. اوسو ڪلارڪ ڪونه جيڪو. ها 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 ها. سو يار ان جو نه ان جي ڌيء آهي نه هڪڙي. ها آهي آهي. جنهن سان منهنجو رابطو. اڙي اڙي ها ها ها. اها ان چيو آهي ته بابا سان تون ڳالهاء. ها ها. ٺيڪ آهي هاڻي بابا سان ڳالهاء ته هو ڇا ته رشتي جو ٿورو ڳالهه ٻولهه ڪيون سو آئون منهنجي پيء کي وٺي ويندس ته پوء هو ته خبر آهي اهڙا نڪ جا ڏاڍا اٿئي جو معنيٰ هڪڙي جيڪر منع ٿي نه پوء قطعي رشتو ڪونه وٺندا آئون يار آئون ڇوڪري لاء نه مران ٿو يار سو تون يار ڪري ڏي تون گڏ هل مون سان ۽ رشتو وٺي ڏي مون کي يار. هن رشتو ڪير ڏيندو هن رشتو ڪير ڏيندو. ڳالهه ٻي صحيح آهي توکي رشتو ڏيندو ڪير آئون توکي وٺي ڏيندس. اڙي وري هن چڱو مڙس کڻي وڃي ها تو جڏهن رشتو ورتو تو کي ڏنو ها تون قسم کڻ توکي ڪنهن رشتو ڏنو ها توکي مون چيو نه نه هي رشتو وٺڻ نه منع ڪري ڏنو هي هي ته رشتو وٺڻ ڏيندو. اي بس جهانگير يار هاڻي تون يار جهانگير بس ڪر يار ڇا آهي يار پوء تو هل بس يار صحيح پئي چيو تون نڪر وڃ وڃ يار جان ڇڏ اسان جي هي ڳالهه ڪرڻ ئي ڪون تون جهانگير تون گهر وڃ بس. ڇوڪري معنيٰ معنيٰ سچي اٿئي. اڇا سچي آهي. معنيٰ صفا سچي چئين معنيٰ چي عمران تون ڀڄڻ جو چوندين نه ته آئون توسان ڀڄي هلندس معنيٰ ايڏي سچي اٿئي چي. هن لاء ٿي ڀڄي هن ڪتو ٻلو نه ڀڄي هن ڇوڪري ٿي ڀڄي. ڇا جهانگير ماٺ ڪر يار يار تون سوري يار sorry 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 ڪر سوري ڪر. سوري عمران سوري. ڳالهه ئي سچي پيو ڪري. اٿ نه ڌڪ نه يار آ منهنجو. بس بس ٺيڪ آ. يار بس اهو آ ته سڀ سچي اٿئي. آئون وڃان ٿو بابا. تون ويهه ويهه اي تون ناراض ٿي ويو. اڙي يار جهانگير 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 اڙي روئي پيو يار ڇڏ يار جهانگير ڇڙا ڇا ڪو ٿو ڪرين هڪڙو منٽ بيهه هڪڙو ٻڌ ٻڌ اڙي يار تون جهانگير هڪڙو منٽ چپ ڪر اڙي مذاق پيو ڪري. تو چيم هن کي نه وٺي اچ بابا. سوري ڪر سوري ڪر اڙي يار مان روندو آهي ننڍڙي ڳالهين تي مان روندو آهي چريا يار محبت ڪري ته سچي محبت ڪري سچي ماڻهو محبت ماڻهو کلندو آهي. سچو پيار جي فضل منهنجو معنيٰ چي عمران تون معنيٰ تون ڀڄڻ جو چوين نه آئون معنيٰ ڀڄي هلندس. سو بابا جي هلندو نه سو اهو منع رشتو هڪڙي جيڪر هن منع ڪري ڇڏي ته پوء رشتو ڪونه ٿيندو صحيح آهي پوء آئون چوان ٿو ڳالهه رڳي پاڻ پڪي ڪري جو پوء پنهنجي مائٽن کي موڪليون ڳالهه پڪي لاء تون صحيح آهين تون گڏ هل مون سان. هاڻي هيئن ٿا ڪريون سو آئون توسان گڏ هلڻ تيار آهيان ڪو مسئلو ئي ڪونهي يار دوستن جي يار خوشي ۾ دوستن جي خوشي ۾ توسان گڏ هلان ٿو پر يار ڏس ڪجهه هوندو ته ڪونه معنيٰ اسان کي نه ماڻهو تو سڃاڻي مر ڀلو ماڻهو آهي ڀلو ماڻهو سٺو ماڻهو آهي من ڇوڪري چيو مون ڳالهائي ڇڏيو آهي اڇا ان ڇوڪري پي سان ڳالهائي ڇڏيو آهي ها بس چي بس اچي ڀلي عمران ڀلي ملي اڇا تو من بس رشتو ڪري ڇڏيندا بس ٺيڪ آهي پوء معنيٰ اسان کي رڳي هلڻو آهي بس اتي ويهڻو آهي پاڻ ئي جيڪو آهي سو معنيٰ رڳي ها توهان کي ڳالهه اٿاريون بس ائين آئون گڏ هلندس پوء آئون وڃان ٿو نه نه ٻڌ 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 جهانگير يار آهي پنهنجو وري پاڻ کي انهي جيپن بيپن ۾ گهمائيندو آهي هيڏانهن هوڏانهن هي هو ٿو ڏس نه پئسي ٻئسي جي وري ضرورت پئي ته پوء ڪير ڪم ايندو پاڻ کي جهانگير ئي ڪم ايندو مال بال اهو پاڻ کي ڪم عمران ڏس ڀڄاڻي ايندي ته به هي معنيٰ پاڻ کي ڪم ايندو خرچ برچ شادي جو پاڻ يار ويٺو اٿئي توکي ڪهڙي کٽڪو آهي ٻڌاء مونکي ڪهڙو کٽڪو اٿئي ٻڌاء کلي ٿو نه وري ڌوڙ وڃي پائي پر پاڻ کي معنيٰ پنهنجو ڪم ته پنهنجو ٿي ويندو. بس هلون ٿا هاڻي يار واقعي سيريس ڳالهه آهي ڇوڪري جو مسئلو آهي توکي خبر آهي ڇوڪري جا مسئلا ڪهڙا گهرا هوندا آهن ٺيڪ آهي پوء هلون ٿا ٻڌ ٻڌ هلون ٿا اڙي هلون ٿا اڙي مذاق پيو ڪري سچي اڙي جهانگير ماٺ ڪندو ڪري هلون ٿا يار.